بله نها از لبندره بانیاس مش خو بانیاس خودی دی بندرن بندره که پترولیه و بندره که جبو کشتن بازرگانی کولیدات کون نها او کشتا کجا عربستان السعودیه هاتیه شاندن جبو سوریه یکم کشت دگهجا بندره بانیاس لبرآوین سوریه اف یک دچارچویا آلیکاریا عربستان السعودی جبو سوریه جبو دابین کرنا پیکاتین پترولی ج مازوتی ج گلک پیکات دنیین پترولی اف یکم کاروانه یکم کشت کو دگهجا شخو اف رکفتند 11 سپتمبر ما هدر باسویده سعوديه بحثا ويكي كربو كوي اف وي اليكاريا سوريا بكدواري بترولي ده بحثا در دورا زياده ترجي 1,650,000 برميل بترول كربو لنا هاد كشتا كو ايرو هاتيه كو دوه جهشت بندرا بانياس ونها ويدس بفالا كرني بكا ايرو لسرانسي روجي وي فالا بكا باريخو وي بشرا فقرا السعوديه نها مروف دكاره بيجا بري كي زياده بترولي وداخه ودر دورا 1,000,000 برميل بترول وداخه هجمارك بتايبتيجي مروف دكاره بيجا حشتي ونوت حزار طن وبترولي لبيدا كي داخنه ايرو و باري خو حمي فالا بك سبوي فقره افتني كاروانك دبيش روجي دوي كارواني دنجي دي تشارچوفاي علي كاري كرنا عربستان السعوديه جبو سوريا وبشينا بندر بانياس